امروز هم ده طرفای باکس مارش، این طرفا که استه طرفای نشنل پارک هم موشه، نزدیکای باکس مارش است. بسیار زبردست ویو داره، یک قسم خوبصورت ویو داره. افسوس که درون چارج ختم شد. چارج درون باز کردم، لامذهب ده خانه برده چارج زدم. این طرف که مو رهی شدی بارش بود دیگه، ما شاید استفاده نشنه، یک دو شات ازو بگیرم دیگه، دیگه شاید بدر نخوره. لیکن این جماعت او لامذهب دو خانه چارج داشت و مو یعنی یک چند شات های درون ما شما نشون دادم. درون کس ده نصف راه چارج خلاص شد. لامذهب ده او طرف کو، ده او طرف از کتاب باز رفته او را آوردی، گاڑی رفتی او را پس آوردی. باز گفتم باشه یک کمره براشم یک دو سه شات بگیرم. یک قسم خوبصورت ویو داره ای جای، در نزدیکای سنسیت هست دیگه، درو آفتاب غروب مونه او طرف. امو تو که مینین پس پشت ما بسیار زبردست ویوه. این طرف هم دیگه تازه بارش کده، بارش هم خلاص شده. ویو شو قسم خوبصورت، هوا کلیر است، یک گوتر هوای فرش هم داره، یک بیخی آدم مزه میده. امروز توتل بیخی مزه داد دیگه. خدا کنه که شما هم ویدیو رو توخ کنین، شما هم ویو مزه دیده شه دیگه. خدا کنه ولاگ امروز نه خوش آمده شه. تا ولاگ دیگه را. نه رهی شده، درو بیگاه شده رهیه، پاش شده، تا بوری خانه برسی شاو موشه دیگه تقریبا. باز اینجا ما دی از پیش ازی دریاچه درو تیر موشدی، ما را بچه کاکایم چلنج داده که مابین ازی تو دوبکی زده نمی‌تنی، چرا که هوا فول یخ است، آو هم یخ است. چلنج را ما اکسپت کدم. منی ازی دریای بکواس که است ما یک ریزه غوطه می‌زنم، چرا که ما را چلنج دیده ای. باز از اینجا یک ریزه غوطه زده، بس جلدی بوش ده خانه بورم. ما تو خو غوطه زده می‌تنم. خدا خبر آو ڈوب است که نیه. I don't know، خبرم نیم که آو چیکس است نیه. Challenge accepted. او یخ.